زوام بیبیانو خاوند تا دا پارا بادشاہ دے بادشاہ دی خاوندانو پٹی ای خلقم دا عزت سودا نشی کولے کدا خاوند نو خلق بم دا عزت سودا گانی پیر کا خستے خمورید لبستے ہتوئی چرسی دے ہتخزوئی خاوند میں چرسی دے زوام غلے کے سرم عورت چرسی نوائی مولی سے چرسی دے زور تواما دا دا اللہ سر چرسی دے او تا دا پارا ولی دے تبسا نوائی ستا دوپٹا دا ستا دا عزت سودا پہ بچ دا ستا حیاء پہ بچ دا ستا غیرت پہ بچ دے ماتی مولی سے ما بسو چکو حکور کے براتا غوارد بچی رایات نو کنڈی موربا لڑیر حیاء دا وجینا کتا قتل دسترگو نبی اخ کی بیدلی او دی ظالم بتی تصویر واغستو پیس بک لبے ورک تا خو تروڑا اوڑا ورکڑی دی ٹھیک دا تا دا دی دا عجر پتمائی خوچے دا تروڑا اوڑا دی راشی نو دا کنڈ بولاڑی چے خدایا اوڑای را کڑیو خو زما تصویری دا ٹولی دنیا تا پا پیس بک چلا ولیو مالتی زما دا عزت حق والا حق مالتی حق والا شتا سوک چی پریاد ورطو کس شتا سوک چی دا پریاد ولوس مالدارانو زان غلے کڑے دے و غریبانانو پئی مالدارانو چلیز دکے دا عثمان ذو النورین رضی اللہ تعالی چلتی نا از دکے چل نبی علیہ السلام اختر وز و منزلت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ ورطوئی سروڑی نچی پاخو رلمی غواری خو سراسر نشتے نبی علیہ السلام لار چی واپس راگے پخلی شوی دی نبی علیہ السلام وی بی بی عائشی دا چارا اڑلو ویت اوتلی اوستا صحابی راگے عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ ہر یوی بی بی لئی یو دوخ بار سامان رو نبی علیہ السلام چی اغولی دلو دعائی وکڑلا دا دعاون یا رحمانو سنہل الحساب علی عثمان اے رحمانا چی قیامت کے دا خلقنا حساب آلے اے رحمان ذاتا چی حساب دا خلقنا آلے یو پا یو در تا خلق پیش کی گیا خدایا دا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا حساب ٹیب باش خدایا دے در تا مخیتشی نزا سفارش کو سہل الحساب علی عثمان یا اللہ دا عثمان سر آسان حسابو کا اللہ سفارش کو چی عثمان رضی اللہ تعالیٰ عنہ حساب ترا مخ کشی نو دا نبی علیہ السلام دعا براش یا رحمانو سہل الحساب علی عثمان چاہتا وجاڑو چاہ قبر للاڑو چاہتا چگی اوہو چراش خلق سکے خلق پسدے امام الانبیاء منزلت معشوم اولید رکوٹ مرتوائی نور معشومان پا مخبان دے خوشالی دا او اغا معشوم غمزدہ ناس دا اختر روزد نبی علیہ السلام ورطی ولی خبر اللہ حبیب پلار میں پلان کئی غزوہ کی شہید شوے نن زما پلار نشتا دا اختر روز دا خو پلار نشتا یتیمانانو تا دا اختر پورس پلار دیر احساس کی یہ کنڈی تا دا اختر پشپخاون یاج دیر خفش نبی علیہ السلام اغا معشوم رواغ سراغ کور صحابہ دا بانزہ